اے موبائل ہے۔ کوئی نہیں۔ ݙیکھو میرے کوں سمجھ آ ڳیا، میں کہیا موبائل ہے، چاچے موبائل کھڑا ہے کہ کانی موبائل ہے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت ٹھیک ہے؟ میں محمد زبیر، تساں نے چینل زبیر are Y کے۔ اڄ میرا مسات ساݙے گھر آیا ودے تے او ٻہوں چھوٹا ہے، تقریباً اوندی 6 توں 7 سال عمر ہے تقریباً۔ او آئے ساݙے گھر تے اتھی پتنگ بݨائے تے ہݨ ݙیکھو اݙدا کھڑے۔ اے سامݨے تساں ݙیکھ سڳدو۔ تے میں اپݨی راز دی ڳالھ ݙساں، میں اڄ تک جتنی وی پتنگ بݨائے نا، ایویں سمجھو 100% دے وچوں 5% میرے اݙین، زیادہ کائنی اݙے۔ او ٻہوں زیادہ چھوٹا ہے۔ او آئے، میکوں آکھے کہ کٹ ݙے، میکوں شاپر کٹ ݙے۔ میں قلم کٹ ݙتا، میں کہیا میرا اݙدا ہی کائنی جیڑھا بݨیندا۔ او خود بݨائے، حالانکہ صحیح کائنی بݨیا، میں ݙٹھے، لیکن ولا ہی اݙ ڳئے۔ یا پتہ ہے میرے اݙاوݨ کوں فرق ہے یا بݨاوݨ کوں فرق ہے، کیا وجہ ہے؟ او تاں ہݨ آئے تے اݙے ہی کھڑے، ݙیکھ گھنو۔ ہوا وی اڄ اتنی تیز کائنی، تاں وی اݙدا کھڑے۔ ݙیکھو، ہوا وی کائنی۔ تے جیڑھیاں کماݨیاں وچ پوندے ہن، او وی جیڑھی ٻوہاری دے وچ تیلیاں ہوندے ہن، اوہے پاتے ہن۔ پر اگر تساں کنے وی ایجھا انٹیلیجنٹ بچہ ہے تاں کمنٹ کر تے ݙسیسو۔ اساں کنے اتھاں ڈھڳ ودن، جیڑھے چھوٹے چھوٹے ہن تے کم ایجھے کریندن وݙیاں والے۔ ویور، جیویں کہ تہاکوں پہلے ݙسیا، میں کہیا میرا مسات آیا ودے تے نال والا ماموں ہی آیا ہا۔ میرے مسات ہݨ پتنگ شتنگ لہا گھدے۔ اے ہے ویور میرا ملیر ماموں دا پتر ہے۔ تے اے وی احمد طرح ٻہوں شرارتی ہے۔ حالی میرا حالی کھیݙدا کائنی میرے نال۔ گھر اچ جیڑھے زیادہ تر چیندے رہندے نا ایکوں، تاں انہیں نال ٻہوں زیادہ کھیݙدا رہندے۔ حذیفہ، ایندا ناں ہے حذیفہ۔ میں جݙاں آوے اݙیں تاں چیندا، نہ تاں ولا اݙیں اساں ڈھڳ ڄݨے بعد ویندے رہندے نا ماموں ہوریں دے گھر۔ تے ولا ایں وار زیادہ تر میرا سونہاں کائنی نا، میرے نال کھیݙدا ہی ہے زیادہ تر۔ زیادہ تر یا احمد نال کھیݙدے، میرا بھݨیجا جیویں، او وی ٻہوں شرارتی ہے۔ چھوٹیاں لا جیں ٹائم او پیدا تھیا نا احمد میرا بھݨیجا، ابو کوئی ڳالھ کرے اوں ٹائم ہی کھلدا۔ تے اے وی اونویں ہے، چھوٹیاں لا دا ٻہوں شرارتی ہے۔ تاں ہݨ اے ساݙے گھر آیا ودا ہے، میں کہیا آ تیکوں ولاگ دے وچ شامل کراں۔ حذیفہ، کدے آیا ہے؟ ایدے ویکھ، ایدے، ایدے۔ اے کی شے ہے؟ اے موبائل ہے۔ کوئی نہیں۔ ݙیکھو میرے کوں سمجھ آ ڳیا، میں کہیا موبائل ہے، چاچے موبائل کھڑا ہے کہ کانی موبائل ہے۔ گھر چلیے۔ حذیفہ، تیرا پپا کدے؟ پپا، تیرا پپا کدے؟ کدے ڳیا؟ اُدے ڳیا ہے۔ یار، میرا ماموں ہے، کوئی تئیں ساݙے گھر چھوڑ تے کݙیں کم ڳئے تے ولا میں انہوں پچھیا، میں کہیا تیرا پپا کتھاں ہے؟ آکھے اُدے ڳئے۔ تاں ماشاءاللہ ٻہوں کیوٹ جیہا بچہ ہے، اپݨے گھر ݙیندے ہیں۔ Welcome back یار، صبح صبح the time ہے، میں سکول دی تیاری کر تے کھڑا، لیکن وردی شردی پا تے کھڑا۔ تے اوکرے بعد ہݨ میں ٻاہر نکل آیا، گھر ناشتہ پکدا پیا۔ میں کہیا چلو ٹوتھ برش کر گھناں۔ ٹوتھ برش کر تے، تے ولا انشاءاللہ روٹی کھا تے ولا سکول ویساں۔ تے اوکرے بعد یار اڄ دے ولاگ تہاکوں اچھا لڳے تاں ساݙے چینل کوں کرو چا سبسکرائب، اگر نہیں اچھا لڳیا تاں وی کرو چا۔ باقی ملدے ہیں اڳلے ویڈیو دے وچ، اللہ حافظ۔